السلام علیکم گلیں راج، ہر کجائے وش و سلامت بات ئے، وشیانی منگیراں بات ئے۔ بہ بخش کم کہ ویڈیو جاندریں، بلے اشیں کہ ویڈیو بنانے کا مقصد اش انت کہ یعنی ایشی اشاں مساج۔ مساج انچیں چیزے کہ یعنی تئی ہر وقت جسما لازمی ایں، ضروری ایں۔ ما و خیر اکثر کسانی چہ یعنی عادت کتا اے چیزے، بلے ما اے ویڈیو اے وجہ بنانگاں کہ بعض مردم شی منی کش درد کن، منی پانات درد کناں۔ بعض جنین ہم من دیتا اے گپانی توکا بلوچانی، اور مردین ہم من دیستا۔ یعنی اے چیز چی تئی ہڈ و بند و رگ، اے درو سر اے نرمی لوٹاں۔ ہنو اے وڑا یعنی باز درد بھی انسان نہ سگی، بلے ایشی چی تئی رگ، تئی ہون، تئی چیز درو پچ بنت۔ بے انتہا یعنی درد بھی انسانا۔ اور ایشی ءَ گوشاں گولت، مئے بلوچی ءَ گولت۔ اور حجامہ عربی ءَ گوشنتے اور سنتے ہم، بلے اے حجامہ، اے گولت ءَ ما کنگا ایں، پرچہ پدا مارا ہما یعنی ٹونگ کنگے جو یعنی آ سہولت نیست، تو آئی ءَ بس چیکنگ کو کہ یعنی خون یعنی بارے چو خراب ہے کہ چو گزیلتیں بچار، ادا بچار خون رنگ نی تر وت محسوس کنا یعنی کہ یعنی تی چچو خراب ہیں یا چچو شر ہیں۔ ایشی ءَ چہ زیرنتیں، یعنی تئی چارگ بیتیں۔ پدا ایشی ءَ چہ ایشی تئی خون بایدیں کشگ بہ بی۔ اور یعنی تئی خون ءَ چیچو کچرا ماں، چیچو خرابی ماں۔ اور باز مردم یعنی سرینے درد شکایت کنتیں۔ اور پرچہ کہ یعنی خون جمنتیں، رگ جمنتیں، تو ایشاں بایدیں مردم یوز بکنتیں۔ یعنی ای مردا یعنی میسنجر ہے، یعنی من اشی نمبر ہم دیاں، بچار تئی مردا یعنی چی کتا، ڈاکٹری پاس کتا، ایشی سند ہستیں، ہر کس مکن چیزا، ایشی مثال تعلیم کتا ہم تھائی لینڈ ءَ، ایشی بزاں استاد یک تھائی لینڈی بیتا، تھائی لینڈ ءِ مردمی بیتا، مسانجری۔ اور ای یک، میں شمے زبان ءَ سمجھان کناں، کمو یعنی کرنٹ حساب ءَ تئی آڑین کنت، تئی رگاں پچ کنت۔ یعنی آ ماس ءَ رسیت ایں چیز، یعنی دردانی، تو شمنی مثلا رگان توکا خون ءِ یک مسئلہ مسائل ہست، بلکہ منی گپان توکا کم کہ ردی عملے ہست ایں، جست بکنے اگاں مزید۔ باقی ما گوں شمارا ہمے انفارمیشن ءَ اے وجہ شیئر کنگا آں کہ یعنی باز شکایت ہستیں درد دورانی، یعنی پادے، سرینے، اور اے مردا انچو نام گپتگ کہ منی وتی کماشی بیتا، یعنی بے انتہا مریض بیتا، تحت سرا بیتا۔ تو ما یعنی مسانجری ما ہمے وجہ سکتا کہ منی ہمے کماش تحت سرا بیتا، ما وت دیتا۔ اور پدا ہمے کماش یعنی ما ہمے مسانجر برکتا، یعنی بالکل ای یعنی مرد وت رو، دکانا رو، مسجدا رو، یعنی انچیں۔ تو باقی ای عملہ ہر کس مکن، ہما مردم زانتی اور شر شر۔ اور حالانکہ مردم مارا ہمینچو زور دا، عام بلوچ ای چیزا نہ سگیا، یار منی ہڈی پروشتاں۔ حالانکہ ہڈ نہ پروشاں، ای چیزاں چہ تی رگ و بند و ہون درو پچ باں۔ یعنی ای یک ہمیں ٹریک تاں، من شمارا گوشان گوں ہمیں ٹریکاں کہ یعنی ای ٹریکاں شما چاراں کنے، وتی لوگا ہر کس یک دومیا یعنی چیزاں بایدیں بہ بنتیں۔ یعنی باز مردم گوشاں منی سرین درد کن، باز مردم گوشاں منی پاد درد کن، باز مردم گوشاں منی سر ہم درد کن۔ درست تئی ہمے رگ و بند انسان دگہ ہچی نیستیں۔ انسان توکا ہمے رگ و بندانی ہستیں۔ اور منی انفارمیشن توکا بلکیں چیزی غلطی ہستیں، منا فیل بکنے، اگر نیستیں وا مزید شتری گپے ہستیں، او مارا بگوشت گوں۔ باقی یک میسجے آ، باقی سلامت باتے، ہر کجا وتی خیال ءَ بدارے گوں۔ اور ایشی ءَ مئے بلوچی ءَ گوشاں گولت، گولت۔ منی انداز مطابق گولت ہمیشی۔ یعنی ناپگ ءَ گولت کناں، ما ناپگ ءَ دیستہ، بلے ادا ما ہمے مساج گر، ادا مساج گر گوشنتے۔ ہمیشی ءَ چا، یعنی ادا خون گوشگاں، یعنی تی ادا سور بزاں، تی خون اے خراب ایں، تی کشگ لوٹی ہون ہمے جاگہ چے۔ تو آئی ءَ اے سہولت بس آئی کرا نیست، ہمے کشگ ءَ، باقی ہمے وڑا کشنت۔ اور ایشی جنے مثال تی رگا، تی ہونا، تی بنداں پچ کن۔ باقی ہر کجا وتی خیالا بدارے گوں، اور شما منی باریگا کندے، دلاور باریگا من گوش یا سنگت زور کرنٹ بدے۔ کرنٹ سک ترندی۔ اللہ میارے۔